السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر کروں واپسی دا، تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں کہ راجدھانی دے وچ تھیندا کیا پئے۔ سئیں، راجدھانی دی کہاݨی، موسم دا حال ولا ݙے ݙوں، گرمی شدید، انتہا دی گرمی ہے اڄ اسلام آباد دے وچ۔ تے محکمہ موسمیات نے کل توں گھن کے 23 تاریخ تک اسلام آباد سمیت ملک دے مختلف علاقیاں دے وچ بارش دی پیش گوئی کیتی ہے۔ باقی خیر خبراں جیڑھیاں ہن، انہاں دا حال ولا تہاکوں ݙیندے ہیں، نال نال سفر وی کریندے ہیں۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی جیڑھی ملاقات تھئی ہے رات، اوں حوالے نال I S P are the طرفوں باقاعدہ اڄ بیان جاری تھی ڳئے۔ I S P are the طرفوں جاری بیان وچ ݙسیا ڳئے جو ڈونلڈ ٹرمپ علاقائی امن کیتے پاکستان دے کردار کوں سراہے۔ فیلڈ مارشل سید عاصم منیر پاک بھارت جنگ بندی دے وچ تعاون دے اتے امریکی صدر دا شکریہ ادا کیتا۔ I S P R دے مطابق فیلڈ مارشل تے ٹرمپ دا ایران اسرائیل کشیدگی دے حوالے نال تفصیلی تبادلہ خیال تھئے۔ انسداد دہشت گردی اچ پاک امریکہ تعاون جاری رکھݨ تے وی اتفاق تھئے۔ تجارت، ٹیکنالوجی، کرپٹو کرنسی، توانائی تے ݙوجھے شعبیں دے وچ تعاون ودھاوݨ دے اتے وی ڳالھ مہاڑ تھئی ہے۔ فیلڈ مارشل سید عاصم منیر صدر ٹرمپ کوں دورہ پاکستان دی دعوت وی ݙتی ہے، جیڑھی اے ملاقات ہئی، اے بنیادی طور تے 1 گھنٹے واسطے شیڈیول کیتی ڳئی ہئی، لیکن 2 گھنٹے تک جاری رہ ڳئی ہے۔ اے جناب بیان آ۔ امریکی صدر وی فیلڈ مارشل سید عاصم منیر نال ملاقات کوں اپݨے کیتے اعزاز قرار ݙتے۔ آکھیس جنگ روکݨ تے فیلڈ مارشل کوں شکریہ ادا کرݨ کیتے سݙیا، دعوت ݙتی ہئی۔ پاکستان تے بھارت ݙوہیں ایٹمی قوتاں ہن، کشیدگی گھٹاوݨ بہتر ثابت تھئے۔ پاکستان تے بھارت ݙوہیں دا میں شکریہ ادا کرینداں کہ او جنگ دی طرف نہیں ڳئے۔ پاکستان نال تجارتی معاہدے تے ڳالھ مہاڑ تھیندی پئی ہے۔ ایران دے معاملے تے وی ڳالھ مہاڑ تھئی ہے۔ پاکستان ایران کوں امریکہ توں زیادہ ڄاݨدے تے بہتر ڄاݨدے۔ اے جناب ڳالھ ہئی فیلڈ مارشل دی ڈونلڈ ٹرمپ نال ملاقات دی۔ باقی اڄ اسلام آباد دے وچ مخصوص نشستاں دے حوالے نال کیس دی سماعت وی جاری رہ ڳئی ہے۔ تے اسلام آباد ہائی کورٹ دے پنج ججز دی جیڑھی درخواست ہئی، اوندے تے بالآخر سپریم کورٹ دے وچ فیصلہ آ ڳئے۔ سپریم کورٹ دے پنج رکنی بینچ نے 3-2 دے تناسب نال فیصلہ ݙتے تے اسلام آباد ہائی کورٹ دے پنج ججاں دی جیڑھی درخواست ہئی، او مسترد کر ݙتی ہے۔ جسٹس محسن اختر کیانی، جسٹس بابر ستار، جسٹس سردار اعجاز اسحاق تے جسٹس طارق جہانگیری، جسٹس سمن دی طرفوں اے درخواست کیتی ڳئی ہے۔ تے اے درخواست جیڑھی ہے مسترد کر ݙتی ہے تے عدالت نے جسٹس سرفراز ڈوگر سمیت اسلام آباد ہائی کورٹ دے تریہے ججیں دا جیڑھا تبادلہ ہا، اوکوں آئینی قرار ݙتے۔ ججیں دی سینیارٹی دا جیڑھا معاملہ ہا، او واپس صدر مملکت کوں بھیج ݙتا ڳئے۔ تے اے ہدایت وی عدالت دی طرفوں ݙتی ڳئی ہے کہ جو صدر مملکت سینیارٹی والے مدے دے اتے جلد از جلد کوئی فیصلہ کرن، کوئی طے کرن۔ جݙاں تک سینیارٹی تے فیصلہ نہیں تھیندا، اوں ویلے تک جسٹس سردار سرفراز ڈوگر قائم مقام چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ رہ ویسن۔ اے جناب ٻی وݙی خبر ہے اسلام آباد دی۔ ایں توں علاوہ ایران تے اسرائیل ہک ݙوجھے نال جیڑھی جنگ ہے انہاں دی، او جاری و ساری ہے۔ ایران اسرائیل دے اتے میزائلاں نال ہک وݙا وار کیتے۔ زوردار جیڑھا وار ہا، او جاری و ساری رہ ڳئے۔ ایں توں علاوہ جناب، اڄ ایرانی جیڑھے حملے ہن، انہاں دے وچ، ایرانی حملیاں دے وچ یروشلم دے وچ دھماکے تھئن، تل ابیب دے وچ وی، تے باقی جہیں دے اتے وی ٹھیک ٹھاک ایویں سمجھو تباہی دے ویژولز جیڑھا ہے میڈیا دے اتے آندے رہ ڳئن۔ اسرائیلی جیڑھا ہے 24 دے قریب اسرائیلی ہلاک تھئن تے 177 زخمی تھئن۔ تے اسرائیل جیڑھا ہے انہاں حملیاں دے وچ ہک ہسپتال جیڑھی ہے اوکوں نقصان پڄاوݨ دے بارے وچ وی اطلاع ݙتی، ݙسیا کہ اسرائیل دے ہک ہاسپٹل کوں وی انہاں حملیاں دے وچ نشانہ بݨایا ڳئے۔ ہسپتال دے نیڑے military command and intelligence headquarter ہدف ہا، لیکن اے ہسپتال تے ونڄ ڈھٹھے۔ اسرائیل وچ خطرے دے سائرن سارا ݙینہہ وڄدے رہ ڳئن، لکھاں افراد بنکرز دے وچ پناہ گیر رہ ڳئن۔ اسرائیل ایرانی کارروائی کوں ہݨ تک دا سب توں وݙا حملہ قرار ݙتے۔ نیتن یاہو آکھیے جو حملے دا بدلہ ایرانی سپریم لیڈر توں گھدا ویسی۔ اسرائیل دی ایران دے خلاف جارحیت، اسرائیل دا نیوکلیئر سائٹ دے قریب ہیوی واٹر ری ایکٹر جیڑھا ہے، اوندے اتے وی حملہ تھئے۔ ایرانی میڈیا دے مطابق اے جیڑھی سائٹ ہے، اوں سائٹ دے اتے بعد دے وچ الرٹ وی جاری تھئے تے لوگاں کوں اوں سائٹ توں دور رہوݨ دا وی آکھیا ویندا رہ ڳئے۔ اے جناب راجدھانی دیاں خبراں ہن جنہاں تہاکوں میں ݙتن کہ اتھاں جنگ جاری و ساری ہے۔ باقی اوہے روٹین دیاں ڳالھیں، قومی اسمبلی، سینیٹ، پنجاب اسمبلی دے اجلاس جاری رہ ڳئے، اتھاں احتجاج تھیندے رہ ڳئے۔ ایں توں علاوہ باقی حال وی تہاکوں کل ݙیسوں، جیڑھیاں خبراں ہوسن، او وی کل ݙیسوں۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ولاگ کوں شیئر کر چھوڑے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے تساں اگر اے ولاگ ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں فیس بک تے شیئر کر گھنے۔ اگر تساں یوٹیوب تے میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تاں اوکوں وی لازمی سبسکرائب کر چھوڑے۔ تے نال ٹویٹر یعنی ایکس تے اگر اے ولاگ ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکس دے اتے وی ایکوں شیئر کیتا ونڄ سڳدے۔ کل تک میکوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔